مش هيك هو دي ليفت ولا حاجه دوك بتقولي فيها برشا طلق ما نفتش البروبليم دوك الكيني قال اعمل كيك تحيه لكم. هذوما اقوى ايكيبمون في الحديث اقوى ايكيبمون دخل يشدوا في البول حتى كي تسيب يدك تقعد تشد. يا رب Yeah.
Là, les muscles sont là. Le chien qui veut le millimètre. Et tu vas trop rentrer dans la. Tu vas capitaliser les muscles. Levez.